زرمبش۔ مروچی پنچ شنبے، اپریل ءِ 16، سال 2020 انت۔ اے ریڈیو زرمبش بلوچی انت۔ چہ ریڈیو زرمبش بلوچی ءَ ہالاں گوش دار ات۔ چہ درساں پیسر رودرتکی بلوچستان۔ پاکستانی لشکر ءِ کولواہ ءُ پنجگور ءِ دمگاں لشکر کشی برجاہ انت۔ پاکستانی لشکر بدرنگ ناگ، کلدان ءُ کڈے ہوٹل ءَ مان رتکگ، لوگاں پٹ ءُ پول کنگ، آس مان دارگ ءُ مردماں آوار جنگ ءَ انت۔ بدرنگ ءَ پاکستانی لشکر ءَ ماسٹر بدل ءِ یات محمد دزگیر کرتگ ءُ برتگ ءُ اشانی پجیگ ءَ ناگ، کلدان ءُ کڈے ہوٹل ءَ بازیں کچے ءَ پاکستانی لشکر ءَ مردمانی گس مان داشتگ انت ءُ ناگ ءِ وانگجاہ ءَ وتی نوکیں پانگسے ہم جوڑ کرتگ۔ احوالکار ءَ گوشتگ کہ کیلکور ءَ ہم چارشنبے ءِ روچ ءَ پاکستانی لشکر ءِ لشکر کشی برجاہ بیتگ۔ اے دمگانی تہا کلڑی، پلمک ءُ سیتک ہوار انت۔ پنجگور ءِ دمگ دشتک، شنزدان، عیدی، دمبی، تگنی، مادگ، جتان زمین، بیدر، گونیکو ءُ کاشت ءَ ہم سئے شنبے ءَ گر داں چارشنبے ءَ لشکر کشی برجاہ بیتگ۔ سئے شنبے ءِ روچ ءَ لشکر ءَ باز مردم آوار جتگ ءُ برتگ۔ اشانی تہا یک کسے یلہ کنگ بیتگ ءُ آ دگہ انگت بیگواہ انت۔ لشکر کشی ءَ زمینی لشکر ءِ ہواری ءَ چار بمبگواریں بالگرد ہم ہوار انت۔ سئے شنبے ءِ روچ ءَ لشکر کشی ءَ آوار جتگیں مردمانی تہا اقبال ءِ رشید یلہ دئیگ بیتگ۔ چہ بازیں لٹ ءُ کٹ ءَ اقبال ءِ جاور نگیگ انت۔ کلڑی ءَ لشکر ءَ عظیم نامیں مردمے آوار جتگ ءُ دیم پہ کاشت ءَ برتگ۔ کاشت ءَ پاکستانی لشکر ءَ نوکیں پٹ ءُ پولی بنجلے ہم جوڑ کرتگ۔ ہمے پیم چہ بلیدہ الندور ءَ ہم پاکستانی لشکر ءِ 10 گاڑی گوں پنچ پرپٹ، تمبو ءُ دگہ جنگی ساماناں در اتکگ ءُ دیم پہ زامران، پروم ءُ جاڑین ءِ نیمگ ءَ شتگ انت۔ زامران ءُ پروم ءِ میانگین ءَ بسد ءِ کنڈگ ءَ لشکر ءَ نوکیں پانگسے جوڑ کرتگ ءُ نشتگ۔ مہلار کہن ءَ پاکستانی لشکر، لشکر کشی ءِ میان ءَ مردماں وتی بنجل ءَ لوٹائینگ ءَ پد کم منگہ کنگ ءُ آزار دئیگ ءَ انت۔ چہ مہلار کہن ءَ مردمے ءَ گوں ریڈیو زرمبش ءَ گپ جنان ءَ گوشتگ کہ چہ آئی ءِ گس ءَ مردم پاکستانی لشکر ءَ وتی بنجل ءَ لوٹائینتگ انت ءُ الکاپی ءَ لٹ دئیگ ءَ پد یلہ داتگ انت ءُ دومی روچ ءَ پدا لوٹائینتگ انت ءُ لٹ داتگ انت۔ اے مردمانی تہا 70 سالی ئیں کماش ہم ہوار بیتگ کہ لشکریاں لٹ داتگ انت۔ چہ مہلار کہن ءَ دزگیر بیتگیں گیشتریں مردم لٹ دئیگ ءُ یلہ کنگ بیتگ انت، بلے راشد سوپی نامیں مردمے دنیگت بیگواہ انت۔ چاگردی رسانکدر ٹویٹر ءَ بلوچ آجوئی لوٹوکیں سروک اختر ندیم ءَ اے درگت ءَ وتی درشانی ءِ تہا گوشتگ کہ زوراکی ءِ میان ءَ پاکستانی لشکر مردماں دزگیر کنت ءُ ماں وتی بنجلانی تہا گپاں پونسی یکجائی ءَ زندان کنت۔ آئی ءَ گوشتگ اے گپ راست بیتگ کہ پاکستانی لشکر کورونا ءِ نام ءِ سرا ماں بلوچستان ءَ وتی چکچینی ءِ شوندات ءِ تہا گیشی آرگ ءَ انت۔ کورونا ءِ پژدر ءَ پہ بیگواہیں مردمانی یلہ کنگ ءَ جتگیں زہرشانی گدان داں 21 اپریل ءَ ماٹو کنگ بیتگ۔ اے رد ءَ چاگردی رسانکدر ءَ کمپین کنگ بیت۔ بیگواہیں بلوچانی توار ءِ کمک سرکماش ماما قدیر ءَ پہ ریڈیو زرمبش ءَ دیم داتگیں وتی تامربندیں کلوہے ءَ گوشتگ کہ من یک برے پدا بیگواہیں بلوچانی یلہ کنگ ءَ برجاہیں شدکشیں زہرشانی گدان برجم کنگ لوٹتگ، بلے گوں دوزواہانی شئور ءُ کورونا ءِ انگیز ءَ گدان یک رندے پدا پیچگ بیتگ ءُ 21 اپریل ءَ پدا برجاہ دارگ بیت۔ کورونا بازار ءَ لگی، ہوٹلاں ءُ اسکول ءُ ٹرانسپورٹ دفتراں لگی، تو گڑا اے عقوبت خانہ ءِ توکا، سیاہیں کوٹیانی توکا ہم کورونا رو۔ اے وقتا کہ ہستے 50,000 ءَ گیش بلوچ ورنا، پیر، زاگ، زالبول بنداں، جبکہ پنجاب وت اعلان کو کہ پنجاب ءِ جیلانی توکا 98 مردماں کہ ہستے کورونا ءِ مرض لگتا۔ آ وت اقرار کنگا ایں، گوشگا ایں، اگر جیلانی توکا لگت کن تو اے سیاہیں کوٹیانی توکا ہم کورونا شت کن۔ تو منا اے سخت خطرہ ایں۔ اے وقتا کہ ہمے 50,000 ءَ گیش مردم سیاہیں کوٹیانی توکا بنداں، تو ایشان ہم لگتگاں، منا خطرہ ایں۔ اگر ایشانی توکا یک مردمے ہمے بلوچ نقصان بو، گڑا بزاں کہ حکومت پاکستان ءِ واسطے شر نہ بی۔ اور اگر ایشاں انچو کل کو ہواریں قبرانی توکا، گڑا اطلاع نہ دا لواحقینا یا ہمرا اطلاع نہ دا، گڑا ایشی بابتا ہم ہما سوچ کناں، دگہ قدمے زورگ ءِ واسطے تیاری کناں۔ شما ماما قدیر ءِ گیشتریں گپاں ریڈیو زرمبش ءِ ماں فیس بک تاک و یوٹیوب چینل ءَ گوش داشت کن ایت۔ وتگڑیں سرکار ءِ جارکش لیاقت شاہوانی ءَ گوشتگ کہ بلوچستان ءَ کورونا وائرس ءِ دگہ 47 نوکیں نادراہ دیما اتکگ۔ بلوچستان ءَ کورونا وائرس ءِ نادراہانی کچ 277 ءَ سر بیتگ۔ نصیر آباد ءِ دمگدار عابد سلیم قریشی ءَ گوشتگ کہ جعفر آباد ءِ شار ڈیرہ اللہ یار ءَ یک ٹکی ءِ سئے کسانی تہا کورونا وائرس ءِ گندگ ءَ پد دگہ ہشت مردمانی تہا کورونا ءِ نشانی است انت۔ چہ شال ءَ ڈاکٹرانی کارگلے اتکگ ءُ اشانی آزمائش ءَ گپتگ ءُ شال ءَ برتگ انت۔ ہمے درسیں مردم آیانی گساں کوارنٹین کنگ بیتگ انت۔ رندتریں ہالی ءِ تہا گوشگ بیتگ ڈیرہ اللہ یار ءَ یکیں ٹک ءِ نُہ مردم کورونا وائرس ءِ آماچ انت۔ ڈیرہ اللہ یار ءَ کورونا وائرس ءِ آماچیں مردمانی کچ 13 انت۔ دمگی ترامکاراں سرجمیں دمگ ءِ بندہارگ ءِ تہا ترندی کنگ ءِ پرمان داتگ۔ مستونگ ءِ کمک دمگدار محبوب احمد اچکزئی ءَ گوشتگ، حیدرآباد واپڈا ءِ ایس ڈی او وقاص، جاہمنند مستونگ زرہیلان، 3 اپریل ءَ گس ءَ اتکگ ءُ یا اناگہ آئی ءِ جاور وش نہ بیتگ۔ 12 اپریل ءَ آئی ءِ آزمائش گرگ ءُ شہ زہد نادراہجاہ شال ءَ دیم دئیگ بیتگ انت۔ چہ آزمائشانی پسو ءَ آئی ءِ تہا کورونا ءِ نادراہی گندگ بیتگ۔ کوویڈ 19 ءِ نادراہ شہ زہد نادراہجاہ ءَ یک کریں ترہجاہی ءَ نپادیگ کنگ بیتگ۔ کوویڈ 19 ءِ نادراہ شہ زہد نادراہجاہ ءَ یک کریں ترہجاہی ءَ نپادیگ کنگ بیتگ۔ نادراہ ءِ گس ءِ مردمانی ہم آزمائش گرگ ءُ شہ زہد نادراہجاہ ءَ دیم دئیگ بیتگ انت ءُ گس ءِ مردم ماں گس ءَ کوارنٹین کنگ بیتگ انت۔ پنجگور دمگ ءِ جاندراہی تک ءِ سروک ڈاکٹر شبیر احمد کاشانی ءَ گوشتگ کہ پنجگور ءَ کورونا وائرس ءِ ہچ نادراہ نیست۔ گوادر ءِ کمک دمگدار کیپٹن محمد وسیم ءَ گوشتگ، شہری چہ کورونا ءَ پہریزگی انت، پمیشکا ترندی کنگ بئیگا انت۔ اے درگت ءَ شہری گوں ترامکاراں کمک بکن انت۔ کورونا ءِ تیوکیں درمان پہریزگ انت۔ شہری ابید چہ المی کار ءَ چہ لوگاں در مہ کپ انت۔ آئی ءَ گوشتگ، گوادر ءِ کوارنٹین ءَ 11 کس ءِ آزمائش ناراست بیتگ انت۔ کوارنٹین ءَ دارگ بیتگیں ہشت تبلیگی ءُ دگہ سئے کس ءِ آزمائش گپتگ ءُ شال ءَ راہ دئیگ بیتگ انت۔ گوستگیں روچاں چہ ایران ءَ دو کس آواران ءَ واتر بیتگ۔ ترامکار سرپد بیتگ انت ءُ آیانی گس ءَ شتگ انت ءُ دوئیں آیانی جند ءِ گس ءَ کوارنٹین کنگ بیتگ انت۔ ڈاکٹر محمد عالم زہری ءِ ردا گندگ ءَ دوئیں کس دراہ انت، بلے پہ پہریزگ ءَ اشاں چیزے روچ ءَ وتی گس ءَ نندگ لوٹیت۔ چہ ترامکارانی نیمگ ءَ لیویز ءِ کارمند گس ءِ دپ ءَ پہنگ کنگ بیتگ انت۔ نیشنل پارٹی ءِ بنجاہی جارکش ءَ درشانی ءِ تہا گوشتگ، بلوچستان ءَ کورونا وائرس ءِ کچ داں ہما وہد ءَ زانگ نہ بیت، داں وہدے مردم آزمائش کنگ مہ بینت۔ بلوچستان ءَ کہ آزمائشی بستگ نیست، گڑا کورونا وائرس ءِ نادراہانی کچ چون زانگ بیت؟ مستونگ ءِ دمگدار ءَ سئے شنبے ءُ چارشنبے ءِ میانی شپ ءَ بہرام شہی ءِ ہند ءَ وتی دلدوستیں مردمانی سرا وردنی سامان بہر ءُ بانگ کرتگ۔ وہدے کہ سہب ءَ نیزگار کمک دمگدار ءِ کارگس ءَ شتگ انت، آیاں ہمے پسو دئیگ بیتگ کہ سامان شپ ءَ سرجمیں ہند ءَ بہر ءُ بانگ کنگ بیتگ انت۔ وہدے اے درگت ءَ مستونگ ءِ ایم پی اے اسلم رئیسانی ءَ جست کنگ بیتگ، آئی ءَ ہمے گوشتگ کہ من ہچ ءَ سرپد نہ آں۔ بلوچستان مزن آمیدگس ءِ سر آمیدکار جمال مندوہیل ءَ بلوچستان ءَ کورونا ءِ آزمائشی بستگ ءِ نہ بئیگ ءِ سرا برانز گپتگ ءُ گوشتگ کہ اگاں کورونا وائرس ءِ آزمائشی بستگ نیست، گڑا اے نادراہ چون دیما آہگا انت؟ اے پیم ترامگیجانی نابودی ءُ نیستی پدر بیت۔ مزن آمیدگس ءَ گوشتگ کہ کورونا وائرس ءِ جیڑہ ءُ سرکار ءِ کرد ہدا ءِ میار انت۔ وتگڑیں سرکار ءِ چپ دانک ءَ نشتگیں پارلیمان ءِ باسک ملک سکندر ہان ایڈوکیٹ، اسلم رئیسانی ءُ ثنا ءَ ہوار آ دگہ اپوزیشن باسکاں ماں رسانکدر ءَ تران کنان ءَ گوشتگ کہ چہ بدبہتی ءَ بلوچستان ءِ وتگڑیں سرکار ءَ وبالیں دروشمے زرتگ۔ وتگڑیں سرکار ءِ مزن وزیر ءُ آئی ءِ گچین کرتگیں وزیرانی میان ءَ کش ءُ چیل برجاہ انت۔ اے جاوراں سرکار برجاہ بیت نہ کنت۔ آیاں گوشتگ، بلوچستان مزن آمیدگس ءَ مزن وزیر ءِ کمکار بے راہبندی گوشتگ انت، باید چہ کمکاراں مڈیانی حساب گرگ بہ بینت۔ بلوچستان ءَ انگت کورونا آزمائشی بستگ نیست، اے پیما کورونا داں 5 سال ءَ ڈیھ ءِ تہا مانیت۔ پولیس بنشون ءِ ردا پنجگور چتکان تار کارگس ءِ جاہمنند ثناء اللہ پنام چوہدری سبزل ءَ وتی برات عبید اللہ کارچ جتگ ءُ کشتگ۔ چہ منگچر ءَ 80 میل دور روبدار ءَ ناشناسیں سلاہ بندانی تیرگواری ءَ حضور بخش ءِ محمد صدیق بنگلزئی کشگ بیتگ ءُ دگہ سئے کس گوں تپنگی کنداکاں جنگ ءُ زدگ کنگ بیتگ انت۔ دالبندین پولیس ءَ دو جتائیں کارروائیاں نشہ ءِ بیپاری ءُ دز دزگیر کرتگ انت۔ ایس پی چاگی زہیب محسن ءِ پرمان ءَ ایس ایچ او گلبدین، سی آئی اے محمد خالد بادینی، ایس I ماما افضل ءُ اے ایس I Shabbir احمد ءَ دو جتائیں کارروائیاں یک نشہ ءِ بیپاری ءِ پجیگ ءَ دو میاربار دزگیر کرتگ۔ حب ءِ ہند ساکران ءَ صدام حسین ناصر ءَ وتکشی کرتگ۔ زانگ نہ بیتگ کہ آئی ءَ پرچا وتکشی کرتگ۔ آئی ءِ کہول ءِ مردمانی گوشگ انت کہ آئی ءَ وتا وت تیرے جتگ ءُ کشتگ۔ ریڈیو زرمبش ءَ دست کپتگیں عکسانی تہا گندگ بیت کہ آئی ءِ سینگ ءَ تیر ءِ ٹپ انت ءُ گد چہ ہون ءَ میچل انت۔ صدام حسین بی ایل اے ءِ شہیدیں سرمچار کرم ہان ءِ برات بیتگ۔ ایدی بنشون ءِ ردا سبی ءَ کارگاڑی ءِ چپ بئیگ ءَ دو زاگ محمد ابراہیم ءِ عبدالرحمن ءُ محمد فہد ءِ عبدالرحمن بیران بیتگ انت ءُ حضور بخش زدگ بیتگ۔ رودرتکی بلوچستان ءِ بنجاہی شہر شال ءَ بہار میچیں ہئور ءَ پد مولم سارت ءُ دلکش انت۔ سئے شنبے ءِ شپ ءَ بیتگیں ہئور ءَ ہاک ءُ دنز نشتگ انت۔ گوات پجاری تک ءِ ردا دگہ بازیں دمگاں ہم ہئور ءِ گمان ہست انت۔ ءُ نی رویں روکپتی بلوچستان ءَ ءُ چہ ہود ءَ لہتے گچینی ہال گوشداریں۔ روکپتی بلوچستان ءَ کورونا ءِ نادراہانی کچ 438 ءَ سر بیتگ، 39 کس بیران بیتگ ءُ 177 شکی نادراہ ہم بیران بیتگ کہ آیانی تہا کورونا ءِ نادراہی دلجمی ءَ گندگ نہ بیتگ۔ دزاپ جاندراہی زانشجاہ ءِ سروک ڈاکٹر ہاشمی شہری ءَ گوشتگ، داں چارشنبے ءِ نیمروچ ءُ 27 پروردین ءَ سیستان ءُ بلوچستان ءَ دگہ 10 مردم کوویڈ 19 ءِ نادراہ بیتگ۔ چہ نادراہاں داں انیگ ءَ 242 نادراہ چہ درمان ءَ وش بیتگ۔ سردار محمد کمبری ءَ گوشتگ، چاگردی رسانکدر ءَ شنگ بیتگیں ماں دزاپ ءَ آوارجنی ءِ تامربند راست نہ انت۔ دزاپ ءَ چوشیں وہل نہ کپتگ۔ بلوچستان ءُ سیستان ءِ ترامکاری ءِ مستر ءَ گوشتگ، شنگ بیتگیں تامربند ءِ تہا زانگ نہ بیت کہ کدی شنگ کنگ بیتگ۔ پولیس اے ردا پٹ ءُ پول کنگا انت۔ زانگ بہ بیت کہ گوستگیں روچ ءَ تامربندے شنگ بیتگ کہ سلاہ بندیں مردم گوں پیژو 405 گاڑی ءَ مردمے آوار جننت۔ شنگ بیتگیں تامربند ءِ تہا گوشگ بیتگ، اے کار دزاپ ءَ بئیگا انت۔ چہ سرکار ءِ نیمگ ءَ یارانہ گروکیں مردماں کورونا ءِ پژدر ءَ 1 میلیون تومن وام دئیگ بیت۔ 25 میلیون یارانہ گروکیں کہول چہ ایشی ءَ سیت زرت کننت۔ کہول ءِ سروک ءَ چہ وی ٹیک REFAH یا وی ڈاٹ رفاہ ءِ نیمگ ءَ کلوہے کئیت۔ کہول ءِ سروک وتی کوڈ ملی ءَ ہمیشی سرا دیم بدینت۔ داں 31 پروردین ءَ موہ ہست کہ مردم پہ ایشی ءَ وتی نام ءَ دات کننت، بلے المی انت کہ ہما شمارہ کہول ءِ سروک ءِ وتی نام ءَ بہ بیت۔ اے وام چہ رمضان ءَ پیش مردمانی بینکی کارڈ ءَ ریچگ بہ انت۔ بلوچستان ءِ مزدور چہ سرکار ءِ کمک ءِ اوست دارگ ءَ نہ انت۔ اے سالی مزدورانی جاور چہ پیشیگیں سال ءَ بدتر انت۔ ماں بلوچستان ءُ سیستان ءِ مزدورانی گہبودی کارانی سروک حسین علی اکبری ءَ کورونا ءِ پژدر ءَ گوشتگ، دنیگت مزدور ءُ روچ مزد ءِ سرا کار کنوکیں مردماں ہچ رنگیں پلہ مرزی نہ بیتگ۔ اردیبہشت ءِ 1 ءَ چہ واکدارانی نیمگ ءَ مزدورانی گزرانکی کمک ءِ مسام کنگ بیتگ، بلے دنیگت مئے چم نہ جننت۔ آئی ءَ چہ واکداراں لوٹ کرتگ اے نیمگ ءَ دلگوش بہ کن انت۔ بلوچستان ءُ سیستان ءِ گوات پجاری تک ءِ مستر محسن حیدری ءَ گوشتگ، پنچ شنبے ءِ روچ ءَ بہاری ہئورانی ترندیں درچے کئیت کہ کئور ءُ کیلگاں آپ کنت۔ آئی ءَ گوشتگ، ہئور ءِ نوکیں نقشہ ءِ تہا زانگ بئیگا انت کہ پنچ شنبے ءَ باز ہئور بئیگ ءِ گمان انت۔ ابراہیم جہان تیگ ءَ گوشتگ، ہما ورنا کہ آیانی سربازی ءِ باریگ انت، کورونا ءِ آزمائش ءَ پد سربازی ءَ دیم دئیگ بہ انت۔ آئی ءَ گوشتگ، سرباز 1 ءُ 3 اردیبہشت ءَ آیانی سربازی جاہ ءَ دیم دئیگ بہ انت۔ آزاد دمگ چابہار، بزاں منطقہ آزاد چابہار ءِ پیشیگیں گامگیجی چارگزار حامد علی مبارکی بیران بیتگ۔ حامد علی مبارکی ایران ءِ مزنیں سرکاری کارمندانی سرپ ءَ ہوار بیتگ۔ آئی ءَ 18 سال ماں ہرمزگان ءِ استان ءَ تامین اجتماعی ءِ سازمان ءَ کار کرتگ۔ چابہار ءِ آزاد دمگ ءِ گامگیجی چارگزار، مکران تیاب دپ ءِ دیمروئی پتر ءِ چارگزار ءِ پجیگ ءَ آئی ءَ باز اگدہانی سرا کار کرتگ۔ آ ہجری شمسی سال 1330 ءَ ماں نیکشہر ءِ شہرستان ءَ ودی بیتگ ات۔ ءُ نی ہالانی گڈسرا رویں پاکستان ءِ نیمگ ءَ ءُ چہ پاکستان ءَ لہتے گچینی ہال گوشداریں۔ پاکستان ءَ کورونا وائرس ءَ دگہ شش مردم بیران، سرجمیں ڈیہہ ءَ بیران بیتگیں مردمانی کچ 113 ءَ سر بیتگ ءُ 6246 مردم کورونا ءِ آماچ انت۔ کراچی ءَ پی آئی بی کالونی ءَ وردن بار کنگ ءِ وہد ءَ مردماں جنگ ءُ چوپ کرتگ، پہ مردمانی گرودار ءَ پولیس ءَ تیرگواری کرتگ۔ چہ تیرگواری ءَ کسان سالیں جنکے تیر ءِ آماچ بیتگ ءُ بیران بیتگ۔ چہ دبئی ءَ 180 پاکستانی چہ زندان ءَ آجو بیتگ ءُ وتی ڈیہہ ءَ سر بیتگ انت۔ زندانیانی تہا 178 مردین ءُ ہشت جنین ہوار انت۔ زندانی پہ اسکریننگ ءَ ہوٹل ءَ برگ بیتگ انت۔ سندھ ءَ بند آرگ ءِ نوکیں پرمانے شنگ کنگ بیتگ۔ سندھ سرکاری بنشون ءِ ردا بند آرگ داں 30 اپریل ءَ برجم دارگ بیت۔ پاکستان ءَ شش بالی پٹ بزاں ایئرپورٹ پچ کنگ بیتگ، داں درانڈیہیں پاکستانی واتر اتک بہ کن انت۔